سلام. عزت رفیق، خوبی؟ سلام، خوبی؟ بخیری؟ جان جوره، صحت خوبه؟ چیکار کردی؟ پنچر شده؟ والا پنچر ده. چیکار نیالی، پنچر گیری نی؟ امیر پنچر گیری کنم گفتم. والله ما کم کار عاجل داشتم در تو. بیا همینجا بیش، ما کم در تو کار داشتم. امیر پنچر گیری نکنی؟ می‌خواستم در خانه شما بایم، خوب شد همین دان را تو گیر کنم. خیر، ما پنچر گیری نیادیم. کم کار دارم در تو. عزت رفیق، امیزو خاطر گفتم بیا، اگنا تو موتر تم پنچر شد که اون پنچر گیرم کردی. ما خیلی نیاز دارم به پیسه. گفتم بیخ سو بایم، امی پیسه ما قرض بدی. او بیا مریض امو ده دکتر بود. پیسه رفیق، پیسه ندرم. دمی روزا کار بار نیه، فهمیدی؟ پیسه خلاص رفیق. پیسه خرج بالا، سال ناله ده، پیسه نیه، اید نیه. نه که تو، ما از خدا امید کده هستم، دم مقصد تو خلاصه رقم موشه از اگو جای خیر بچه شیزه. و برادر، پیسه اید نیه. همو سرنایش که تو بردی اول دفعه هم وایش بیدی، ما رویم نمشه که بگیم تو را. این مال یک حالا ما امروز کتابچه توخ کدم که همه ایش تو بردی. یک نمفهم 2 لیتر تیل ما از موتور بر کده بردی. مثلا هم پیکنیک پیسه سرخ را، چیزی که گفتی ما پیکنیک سرخ می‌خوام. خیر ورق ما میرم، ما مرد که ما گم نمشم، پیسه تیل تا میرم، پیسه پیکنیک میکنیک تمام خیلی میرم. مقصد ما اینال جسم گیره، خلاصه یک کار کنه، تو رفیق از مایی، رفیق روز بدی از ما توی، فهمیدی؟ رفیق. ما روی حساب کدم به خدای من. اویش خو قبوله، مقصد در دل تو کدام گپ نه که ما پیسه درم تو نمیدیم خو. امیم سال یک رقم سال که اید نیه، پیسه میسه اید نیه، اینو باور کنه. بور شاید خانه مو قدر باشه، مقصد یک کار کنم، ما از شو تور گفته بال خدا را سنستون دم، فهمیدی؟ برادر، آتیز من خو چاپخانه نداره که میتی شاو تصویر روز تو دیگر چاپ کنه. به خدا روپی نداریم. نه، خو چاپخانه نداره، کار می‌کردم. شاید دابت هم قدر باشه. مفهمی؟ خیر به چی چیز، ما سنستو سر ده سنستو امید کدم، مقصد ما رو ناامید نکنی. نه، گفتم یک عالم روپیه، یعنی روز بازار رفتم، موتر را رفتم پنچر گیری کدم، گاڑی از مو پنچر شد، اور بلدش توپ خریدم، یک عالم روپیه مصرف شد. روپی موپی ندرم، اید خلاص. خدا کم نکنه، خدا زیادتر کنه پیسه تر. مقصد یک کاری کنو که ما امیدم قطع نشه، ما امیدم فقط سنستوی، دیگه کس را ندارم. رفیق روز بدی از ما تو بودی، در تمام کارایم کمک کدی، بور این روز هم یک کوشش کن، خیر چیش. بابا تو خو در نظر تو ما که ما در جیب مست تور نمیدیم، نه تو تمام داراییم 200 افغانی در کارت ما ایال. نه، در 200 ما به خدا از این تیلور رفته بید. روی موشه قدم زو ما خانه برم. چی قصد؟ در خانه گفتم ما مرم، رفیق درم نفر است، بخشیم پیسه جور ندارم شنو ما میرم. بچه مام ندرم، مام ندرم، یک پیسه پیش آبه مست. چی قصد کارت تو؟ آبیت قدر مریضه؟ قدر مریضه، باید دور ببرم دکتر، اگو جای دور دیگه. اگو 20,000، 25,000 مقصد. 20,000؟ آره. مقصد رفیق ما خود خیر ما جبران تو می خلاصه رقم شونه دیگه. ما خود جانم ندارم. پیسه خانه اون جقس پیسه هسته. مورم زارینم خو. پیش خانه والا از خاطر از تو مورم زارینم. اگر روپیم ده جای به جای ننی. نه، خدا نه، ما دامون تر می‌گیرم، مقصد کمک کن. خب ما مورم روی آبروی منم از خاطر از خود رفیق. دیگه کس مو بود نمی‌دادم. مقصد روی آبرویم دزمی نزنی، پیسه را پسم پیسه بگیری. در چند روز پس میری؟ دمی یک ماه، یک نیم ماه دیگه کمی آبه مریضش خوب شنه دیگه پیسه سر جور. خب صحیح دیگه. ما مورم این از خاطر از تو زارینم. صحیح. جور باشه. توبه، توبه. الله، عجب قهر کردم بچه. 20,000 باید قدم زو خود یک جای رسونده می‌تونم. مقصد خوب بچه رو بازی دادم. خدا کنه از خانه گفت پیسه کنده بیتنم. او رفیق ما دی؟ بال شیشته؟ آره، ما در مطلب خوبی؟ بخیری. تو مانده کد بخی. کار بیاوردی؟ حالای اوردور خوردم، مقصد قنجقه تو چندین دفعه معامله کردم، تو خیلی بد معامله ای. نیست ماما. خیلی بد معامله ای. گرچه از زمان سابق گفته که بد معامله بس معامله، مقصد از خاطر خود جان تو نه، از خاطر مزابه تو بد ایالی. روپی میدیم رفیق، اونه خود تو دیگه این مقص تاکید کدم روی آبروی از مر ده خانه نبری. نه دیگه، هیچ به خدا دیگه چیش نه دیگه، پیسه سر اولین دفعه که جمع تمام میشه یک دفعه این. پس اینه ما این مقص روپی رو مفهمی میره آتم 20 دفعه حساب کده که تو غدر نبی، تو غدر نبی. حساب کده فیکس 20,000 افغانیه، خب؟ ما چی نمی‌دونم. تو خب بچم جیب می ماکم که تا نپرسم از ده جان از من مایی، مگه که رفیق جان جانیم تویه. جیب می خو ماکم کو. جیب می ماکم دیگه، عزت بسیار جور باش، به خدا ما. خیر، خیر، این گپا نیه، روزای سختی رو به درد یک دیگه بخوری. مقصد رفیق ما مورم پنچرگیری نم، اون پسم تاکید نم دیگه. کمک نکن یا ما برم کدم. تو برو، برو، آبیخ رو ببر. مقصد تاکید نم دیگه، تو کنو بچه، تو کن. عزت لالا، یک خواهش دیگه هم دارم، یک کشته خواهش منده. ها. بیا اینجی تو. خلاص نشده پنچر تو بالا؟ نه، خلاص کردم. فهمی؟ گم کدی بچم، پیسه میسه گم کدی؟ نه، پیسه در جیب میه. چیز، تلفن تم در کار میه. ما جان مان خلود. نه، نه، اون کار نکن، مقصد مفهمی چیز گپه؟ ما الان در شب خانه برم، به کجا برم، قصد زنگ دیم. در خانه ایسو سو خبر بیدم، لااقل گم نشم، تو مطمئن باشی که والله می آدم گم نشم. تلفن از خود کجا کدی؟ تلفن از خود گم شده. تلفن. بچه از خاطر آبیت دیگه خو. باش ما از منی موتر بیرم. الهی بسیار جور باشه. این لطف از تو در دنیا فراموش نکنم، فراموش نکنم. فهمیدی؟ ما این تلفن هم ببر. از سیم کارت از ما استفاده کن. سیم کارت از تو استفاده می‌کنم. رمز از کل ما میره. رمز چی؟ بسیار پس ده دک. ده انگلیسی نفس خو؟ آره. ما. خو، انزیر خو نفس. خو، پیش باشه. باشید. خو، الهی جور باشید. بسیار تشکر. اگه آتیم زنگ زد که چیز کو، بگی تلفن ایزد ده چارج، بگی ما ده بخشیم، خو؟ تو خو نگی که ما بردم. آتیم خبر خو ما پست نه، پست. ما رفتم دیگه. بابا بچه تو خو کرمیش مرمیش تو سه نیه، بیا ببر. خانه بود موش بچه شد. از شما رفیق سلام. سلام، سلام. جیری بخیر، سلامت باشه. چیکار نی؟ حالا یک میگم، تو کجا رئیس خلاص شده؟ حالا این در مکتب چیز بود. روز معلم گرفته از تو، ما گفتم کمره از تو بود. کمره از من؟ روز معلم از تو کمره از من می‌گیری؟ خب ما از خاطر که کمره دیگه نبود، گفتم تو پیش از یک فرق دیگه خواستم کم نیم. تو هم رفیق دیگه. آره، مفت نکنه. مفت فرق کن. خیلی این کمره مال شخصی ما، ما اینال اینجا فصل بهار گنجشکای بسیار خوب خوب شکار. خیلی عکس می‌بینیم، حساب کن یک دانه درخت دیگه که بسیار زیبایی طبیعت زیاده. مثلا اون گنجشکه. اون مورچه روش ننی، شار مورچه را. تا حالا یک عکاس هم اون شار مورچه عکس نگرفته. می‌خوایم اولین عکاس باشیم که ریکورد می‌زنم که از شار مورچه در وقتای مثلا جم و جوش مورچه عکس می‌گیره. نه، یال ور چی مونی؟ مقصد کمره که ما بدی بچیش. که بلد بره خط کمره ایر موبیل خراب منی خو چی نیه؟ نه. جنریتر نیه. بلد من مختصر دیگه. نه، فکر نکنم. او ترکتر چخنه هاته تلی نیه که تو بوری اجل دی چالان کنی، شروع کنی دیگه. این از خود کار داره، سیتینگ داره که اتومات داره که مینوال داره که فوکس، دی فوکس، اتومات فوکس و مینوال فوکس داره. تو اینی گپار تو می‌فهمی؟ ما هم یک دانه فوکس شی میگم. هم یک دانه فوکس شی که اصلا فوکس میگی. هم یک دانه مینوال شی فوکس شی میگم. مینوال فوکس نمیشه. تو دیست لرزه نه، این عکس دیست لرزه کنه عکس گرفته نمیشه. نه، مقصد باید دیست باید مثلا لرزه نه. اون دیست لرزه نه، یک نه، نه، لرزه ما مقصد یک کار کنم، ما پیشم سو کم نیم. پیش یک چیز کدوم دیگه، بعد کدوم. چیز کار داری تو کمره؟ راست میگی، ما در مکتب باور نمیشه، بیا بر خود قد از مو برو خواستش خود تو اینجا میگی کار دارم، نمی‌فهمم چی کار. بچه، یعنی تامیال به خدا ما کمره را، کمره مال شخصیه، هیچ کس ندم که استفاده کنه. مقصد تو که قصد لایق روز معلم که پیش رفیقان خود گپ رفته، این خب مثلا تو رو به یک شرط میدیم. دبله اوتو فوکس می‌زنم، اینیش هم دبله اوتو پلاس می‌زنم. من مور دیست نمیدی، فقط این بلگای زیر فشار میدی، اون عکس می‌گیره. خب اینیش هم زوم اوت می‌کنه، خب؟ آهسته آهسته رقم درگه قلای خالی نکنی که میده میشه، فهمیدی؟ این دیگه احتیاط کن. تو چارج مرش بی رقم خلاص نکنی. یعنی گل کردی، باز پس اون خم روشن نکن. ناف نخلاص. جور باشه دیگه. ما برم دیگه، کم زوسو مثلا. تو متوجه کمره باش مثلا. تو پوش از این نمیدی؟ بشم مو بریم؟ چرا می سک سک کرده؟ نه، من تو خو از گیر تو چی نشنه، منیش خاک ماک نره، خو؟ نه، خاک نموره. ما رفتیم. خدا حافظ. خدا حافظ. متی، جوری؟ بخیر یا خوش سپانی؟ خوش. والله مو موتر تا کار. موتر چی؟ موتر پیمازار رای، موتر تو برم. کمرس کیه؟ کمرس خود نه. پیمازار رای که برم قرنزی اگر خانواده. آره. باشه، موتر ما چیز غذا پخش دار چه نفر؟ خیر، مو سه نفر، چهار نفر زیاد نمیشه. نه، خوب باشه، دو نفر بیه. چیز نمیشه، نو خالتو مره. موتر فروشگاه، موتر. خو خیر، برو از خاطر تو رول دو نفر. نه، چیزه. کدوم یک جای رفتنی؟ تو ساعت چند بری؟ ما باز 4 نیم. خب مو پیش از 4 وقت نه، یا ساعت 8 بجه که سوی. مثلا چی شونه که پیمازار رای و خانه والا رئیس مثلا. باشه، مور نزدیک دم شه، ما نه، تو که تمو قصه اعتبار نداره. نه، بس چیزه. اسکوکای هست، موتر دیگه سرچت کنم بود. او تو خیر، خلاصه یا لمو قص روی ندارم پیش هستی. رفیق خود ما بچه سه او کاش پیش نه موترم بود، دستش نبودم. این موتر تازه نو گرفتم، چیزه، خراب میشه. خیره. خیر، تو یالا مور بدی، اگه خراب شد ما جرنم بخشه. ضمانتی مورم. پس تو بچه سعی کو موتر ما میدیم، خب؟ نه. باز زدید گپ نه، دم سایداری پیش نگی. موتر میدیم، اون وقت موربی، اون وقت پس میدیم. سه. خیر، جور باشه. جور باشه دیگه. خدا حافظ. برو بخیر. برو. باش. او خدا، اینی از کمره، ای هم از پیسه، ای هم از موتر. باش، زنگ زه بچه. الو، او جوری، بخیری؟ شکر، اره. الای لاله یک دونه موتر خریده، امو ره تازه آورده خانه، دل مه چیه؟ پیسه ده کار، می‌گفتم امو سودا کنی، نمی‌خری؟ اصلا پیسه شی پوره؟ تو از خاطر کم روز گفتی ما موتر می‌خرم، خب می‌خری دیگه. صحیح، صحیح. دیگه کمره ممره هم آورده خانه پور کرده، قدر ده کار ما از خاطر پیسه ده کار می معامله درم از او خاطر. خب؟ خب سه یک نیم ساعت، 40 دقیقه منجی صبر کن، ما می‌رسم، خب؟ صحیح، خدا حافظ. او خدا، میگه در افغانستان کار نه، یعنی از موتر، از کمره، از پیسه. آقا جمعه، تو این چی کار نی؟ چطور هستی؟ خوبی، بخیری، جان جور، خاطر سلامت. بچه، همین جماعت دان رای خانه مفتی جان، مرتضی جان. هم به وقت کمره می بود دبانه روز معلم، یعنی یک هفته شده که نورد پس بوده. کمره تو رم بود؟ نه. نه، من رفتم خانه، تو بیشت چیزه. او رفته، یک نیه، یک هفته میگه خانه نمده. از من موتر می بوده. موتر می بوده؟ او زمان که موری پیمازار موتر زیاد تلاش می‌کنه. سلام. جان جور، بخیر، خوبه، بخیر. چیز جلسه شورا تشکیل دیدین، چیز کارانه، چیز قصایه؟ والله ما هم خیر یک سر از ما کولا رفته، خب؟ ولی بنده خدا هم ده شکایت نه. ما اونو همون مرتضی، همون که می‌شناسی، مرتضی. نه، ما هم خانه زور یک دو. اونمو ولی بچه یک عالم روپی از ما اون روز ما گفت ما آبه مریض خو، ما روپی نخیدیم. ما رفتم خانه پیش آته بزر زاری زاری. اون روپی بردم دیدم که بیخو 20,000 افغانی. همین سال نالت 20,000 افغانی کی میده؟ نمیده، نه؟ 20,000 افغانی بردم تا اونجا که دم عکسایش سیل نم. امروز ما رفتم یک چیز فیسبوک بزنم. نفر فهمیدی این مالیزیا. مالیزیا رفت؟ آره. آلی او پیسه آتش هست به خانه نیه که مو یا خانه آتش. آتش گرفتم مگه به قرار اگه نزدیک او آتش خوردی وقتی میگه؟ تو بچه این چطور میگیری؟ موتر جانم نام چسته نه؟ نزدیک وای قشرکوش می‌زنم در این دفعه. ای بدبخت چه؟ تو بچه این پیدا تو. ما اونو سر تردن بچه. موتر از تو بوده؟ موتر داری از نظر از اینه که خود رفته ایره. او تو غلط. ما اون روز گفتیم. از این رفته ده بانه پایمازار، گفتم مو قد خانه والا پایمازار مو موتر از این گرفته. از من دم اونجا ما کامل به خدا نیم لنگ لنگم دی بیکاری ما گفتم یک روز اونجا از اون رفت سمک دیدم. کامل از من ده بانه روز معلم گرفته. آسون ده، مثلا ده آبه مریض. خو یک گپ دیگه، خو اعتبار متبار نمنده ده این مردم. روی آبروی نمنده. گو مشکل ازی که اینجا بیشین، برده گو بهانه مانه دیگه نکن. نه، یک کار دیگه نیست. ما سه یک جایی موری، یا محکم زی محکم می‌گیری که بر محکم می‌گیرم، پیشتک مگو شما هم دید رفتید، مگو تا پیش خانه تاور رقم بیاب کرد، رقم بیاب کرد. او ما محکم گفت، مگو تاور از ما گم شده. این دفعه برد، به خدا بیاب نه. برد که برد خانه بری، برد. برد، دو مشکل نیست. خدا کس را بد معامله نکنه. یعنی بیچاره کمره‌ش بوده، بیخی پایاش کمتر شد. برد.